ٹیچرز ایکشن کمیٹی ءِ راہشوناں تربت پریس کلب ءَ ہواریں پریس کانفرنس کتگ۔ آہاں گوشتگ کہ ماں تربت ءَ 114 ٹیچر گوستگیں 9 ماہ ءَ چہ وتی نوکری ءِ بحالی ءِ ودار ءَ نشتگ انت، بلے بلوچستان ءِ سروزیر ءُ ایدگہ نمائندہ تہنا مارا تسلا دیگ ءَ انت۔ پگار نہ رسگ ءِ سبب ءَ آہانی کہول ءِ مردم اڑ ءُ جنجالانی آماچ انت۔ دلگوش کنیں سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ ٹیچرز ایکشن کمیٹی ءِ راہشون شازیہ بلوچ، صفیہ بلوچ، شگفتہ بلوچ ءُ دگہ باسکاں پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشت کہ 2019 ءِ اگست ءِ ماہ ءَ ضلع کیچ ءِ 114 ٹیچرز بید ءِ بیڈا ایکٹ ءُ بید ءِ محکمانہ انکوائری ءَ چہ کشگ بوتگ انت۔ بازیں استاداں 20 تا 25 سال ءَ چہ سروس کتگ ءُ ڈیوٹی داتگ۔ انچیں استاد ہم استاں کہ آیانی ریٹائرمنٹ نزدیک بوتگاں۔ دو انچیں استاد ہم نوکری ءَ چہ کشگ بوتگاں کہ آ پیسرا چہ ریٹائرڈ انت ءُ دو استاد بیران بوتگیں ہم ہوار انت۔ پمیشکا پدر بیت کہ برطرفی لسٹ ساپ ءُ پلگار نہ انت، ردی لسٹے جوڑ بوتگ۔ دیمترا میڈم شازیہ بلوچ ءَ گوشت۔ محکمہ تحقیق و انکوائری کے بغیر عجلت میں برطرفی عمل میں لائی گئی ہیں، اس لیے قانونی تقاضے پورے کر کے تمام ٹیچرز فوری بحال کیے جائیں، جبکہ وزیر اعلیٰ بلوچستان سے کیچ کے عوامی نمائندوں نے بھی بحالی کی سفارش کی ہے۔ برطرف ٹیچر نے تربت کے دوروں کے موقع پر ہر بار ملاقاتیں کی ہیں، یقین دہانی پر یقین دہانی کرائی جا رہی ہے، لیکن بحالی کی ایک نوٹیفکیشن یا آرڈر جاری کرنے کے لیے 9 مہینے لگ گئے۔ ایک کے بعد دیگر دو سرکاری انکوائریاں کمیٹیاں بٹھائی گئیں۔ انکوائری تحریری وضاحت، جواب طلبی، حاضری رپورٹس چیک کرنے کے باوجود محکمہ تعلیم کے افسران کی مسلسل سستی کے سبب تاحال ہم انصاف کے متقاضی ہیں۔ گڈسرا سروزیر بلوچستان جام کمال خان، چیف سیکرٹری، سیکرٹری تعلیم ءُ عوامی نمائندہ چہ لوٹ کنگ بوت کہ ما زوت بحال کنگ بہ بنت ءُ 9 ماہ ءِ پگار ہم دیگ بہ بیت، پرچا کہ 114 لوگانی چلے آس کشگ بوتگ۔ اے نیاما ما وامدار ءُ جنجالانی آماچ انت۔ باید انت سروزیر بلوچستان ءُ وزیر تعلیم مارا انصاف بدینت۔ عکس کش بلال باریوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔